تک‌نوازان، برنامهٔ شمارهٔ 665. در این برنامه علی اصغر بهاری، مجید نجاحی و ناصر افتتاح قطعاتی را در مایهٔ دشتی اجرا می‌کنند. پایان برنامهٔ شمارهٔ 665.